اسان وٽ هينئر موجود آهن ڪافي جا تمام بهترين شاعر خادم فقير اسان سان گڏ آهن. سائين خادم فقير کي چونداسين ته پنهنجي ڪافي اسان کي ٻڌائين. سائين خادم فقير. سر شاهه سائين جي وائي ڪيرواني ڌريو مان اسان کي ٻڌائين ۽ هي ڪافي منهنجي آهي کنڀات مان جيڪا ڪمپوزيشن به منهنجي پنهنجي ٿيل آهي. ساجن تمهاري عشق ڪا جلوه جنون پايا هي ساجن تمهاري عشق ڪا ساجن تمهاري عشق ڪا جلوه جنون پايا هي نينا ني رنگ رنگ ڪا نينا ني رنگ رنگ ڪا طلسم تماشا لايا هي ساجن تمهاري پير مغان ڪي پيوندي نقشي نگاري دل بندي پير مغان ڪي پيوندي نقشي نگاري دل بندي ووئي نقش نقاش وو جوئي نقش نقاش وو صورت ۾ آ سمايا هي ساجن تمهاري عشق ڪا ساجن تمهاري عشق ڪا جلوه جنون پايا هي نينا ني رنگ رنگ ڪا نينا ني رنگ رنگ ڪا طلسم تماشا لايا هي ساجن تمهاري اس ڀيد ڪو عارف جاني جاهل نه ڪر تڪرار تو اس ڀيد ڪو عارف جاني جاهل نه ڪر تڪرار تو آگي بيان راز نهان آگي بيان راز نهان مرشد منع فرمايا هي ساجن تمهاري عشق ڪا ساجن تمهاري عشق ڪا جلوه جنون پايا هي نينا نرنگ رنگ ڪا نينا نرنگ رنگ ڪا طلسم تماشا لايا هي ساجن تمهاري عشق ڪا. واه سائين واه. ميري نهين هي جستجو ميري نهين هي کوجنا ميري نهين هي جستجو ميري نهين هي کوجنا تيري هي بنده پروري تيري هي بنده پروري تيرا سراپا سايه هي ساجن تمهاري عشق ڪا ساجن تمهاري عشق ڪا جلوه جنون پايا هي نينا نرنگ رنگ ڪا نينا نرنگ رنگ ڪا طلسم تماشا لايا هي ساجن تمهاري عشق ڪا. سبحان الله. خادم فقير بي خودي جب ناچني ۾ هوتي هي خادم فقير بي خودي جب ناچني ۾ هوتي هي ڦر ڪيون نه ۾ ناچون ڦرون ڦر ڪيون نه ۾ ناچون ڦرون ڪس ني مجهي نچايا هي ساجن تمهاري عشق ڪا جلوه جنون پايا هي ساجن تمهاري. اسان جو تمام بهترين شاعر سينيئر شاعر سائين دکي دائود اسان وٽ موجود آهن سائين کي چونداسين ته پنهنجي هڪڙي تنقيدي نظر سائين کي. سائين خادم فقير. تمام پراڻو ڪافي جو ماهر شاعر آهي ۽ اڄ سائين جن اردو ۾ ڪافي ٻڌائي آهي ۽ سرائڪي ۽ سنڌي هن جي پنهنجي زبان آهي جنهن ۾ هي لکندو رهيو آهي. مون وٽ سائين جو ڪتاب به آهي ها مخزن عشق تمام سٺو لکيو اٿس ان ۾. مهرباني سائين تمام وڏي مهرباني اسان هلنداسين هاڻي صدارتي راء تي سائين حضرت ڪبير صاحب پنهنجي صدارتي راء ڏيندا. سائين صوفي صاحب بهترين هڪڙو سرائيڪي آ يا اردوء ۾ سٺو غزل ڪافي ٻڌائين. راڳ جو نئون. ۽ صوفي صاحب جا جيڪي سر آهن زباني سر اهي ڏاڍا وڻندڙ آهن ۽ اسان کي ڏاڍو وڻيو ان جو ڪافي ۽ اسان جي خواهش آ اهڙو تخليق ڪندو رهي ۽ اهڙي محفل کي گرمائش ڏيندو رهي ۽ چار ڏينهن جيڪي گذرن اهي بهترين ٿي سگهن. مهرباني سائين حضرت ڪبير صاحب مهرباني اوهان جي مهرباني.